بنجاہی وزیر اطلاعات عطا تارڑ ءَ گوشتگ، پیسریگیں حکومت ءَ وتی یک بیانے داتگ کہ قومی ایئر لائن ارباں کلدار ءِ تاوان دنت۔ مئے دور ءَ قومی ایئر لائن ءِ یورپ ءُ برطانیہ ءِ پرواز بحال بوتگ اَنت۔ خیبر پختونخوا ءَ کرپشن ءِ امبار لگتگ ءُ مس مینجمنٹ اے۔ وادی نیلم ءِ جاگرا ویلی ءَ جیپ جھلے کھڈ ءَ کپتگ۔ ایس ڈی ایم اے ءِ ردا ویل ءَ یک کہول ءِ چار مردم بیران بیتگ ءُ چار ٹپی۔ پولیس ءِ ردا ویل جیپ ءِ بریک فیل بوگ ءِ سبب پیش اتکگ۔ جیپ ءِ سوار یکے کہول ءِ مردم کنڈل شاہی ءَ چہ جاگرا سیری ءَ روگ ءَ بوتگ اَنت۔ جیکب آباد ءَ جماعت اسلامی ءِ نیمگ ءَ چہ پیٹرولیم مصنوعات ءُ ایدگہ وردنی چیزانی گران بوگ ءِ ہلاپ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، حکومت عوام ءَ ریلیف دیگ ءَ ابید گیش گران نہادی ءِ چکی ءَ دروشگ ءَ انت۔ زہرشانی کنوکاں حکومت ءَ چہ لوٹ کتگ کہ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ ہوار ایدگہ چیزانی نہاد ءَ زوت کمی کنگ بہ بیت، دانکہ مہلوک ءَ ریلیف بہ رسیت۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ سروک ڈاکٹر ماہ رنگ بلوچ ءُ اے دگراں جج محمد علی مبین انسداد دہشتگردی آمید گس ءَ پیش کنگ بیتگ اَنت۔ انسداد ناشرکاری آمید گس ءِ جج ءَ پولیس ءِ دزبندی ءِ سرا ماہ رنگ بلوچ ءُ اے دگراں گیش 15 روچ ریمانڈ ءِ سرا پولیس ءِ حوالہ کتگ۔ بلوچستان ءِ ضلع ڈیرہ بگٹی ءَ چہ پولیس ءُ لیویز ءِ ہپت اہلکار آوار جنگ بوتگ اَنت۔ اے درگت ءَ لیویز حکام ءِ گوشگ اِنت کہ ڈیرہ بگٹی ءِ تحصیل سوئی ءَ لیویز ءِ ڈنگی ءِ شک ءَ دو مردم دزگیر کتگ۔ ڈنگاں پولیس ءُ لیویز ءِ دو ناکہ ءِ سرا ارش کتگ۔ ملزماں لیویز ءِ چار ءُ پولیس ءِ سئے اہلکار آوار جتگ اَنت۔ وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ سینیٹ ءَ چہ تران کنان ءَ گوشتگ، تیوگیں یورپ ءَ سزائے موت نیست، کرائم ریٹ 2% ءَ، جیل ہالیگ اَنت۔ جیل اشاں میوزیم ءَ کنورٹ کتگ اَنت، بلے پاکستان ءَ 90، 80، 100 جرائم سزائے موت ہست اِنت، کرائم ریٹ آزمان ءَ گوں گپ کنگ ءَ اِنت۔ سزائے موت دیگ ءَ چہ، سزائے موت پیش کنگ ءَ چہ کرائم جھل نئیت۔ اسٹیٹ بینک ءَ ہفتہ وار ڈیٹا شنگ کنان ءَ گوشتگ، ملک ءِ مجموعی زرمبادلہ ءِ ذخائر ءَ 7 کروڑ 16 لکھ ڈالر ءِ کمی بوتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ ردا پاکستان ءِ مجموعی ڈالر ریزرو 20 ارب ڈالر ءَ چہ جھل اتکگ۔ کمی بینکانی ڈالر ڈپازٹ ءِ کمی ءِ سبب بوتگ۔ کمرشل بینکاں ڈالر ڈپازٹ 9.5 کروڑ ڈالر کم بیان ءَ 5 ارب 43 کروڑ ڈالر بوتگ۔ جہلم ءُ راولپنڈی ءَ ہور ءِ آپ ءَ بڈگ ءَ چہ گیش چار مردم بیران، بوسا منڈی ءِ نزیک بڈتگیں مردم انگت ءَ نہ رستگ۔ دومی نیمگ ءَ جہلم ءَ گوستگیں روچ ءَ سیلابی ریلے ءَ پھستگیں مردم ءِ کشگ ءِ واستہ پولیس اہلکار حیدر وت ہمے آپ ءِ ریلے ءِ آماچ بوتگ ءُ آئی ءِ لاش مروچی دست کپتگ۔ غزہ ءَ اسرائیلی فضائی ارش ءَ 22 فلسطینی شہید، اسرائیلی گراباں غزہ ءِ کیتھولک چرچ ہم نشانگ جوڑ کتگ۔ فلسطینی حکام ءِ ردا شمالی غزہ ءِ دمگ جبالیہ ءَ اسرائیلی ارش ءَ پنچ چک ہوار یکے کہول ءِ ہپت مردم بیران، چشکہ امدادی ٹرکانی تحفظ ءِ سرا مامور ہشت، وسطی غزہ ءِ پٹی ءَ سے ءُ مشرقی غزہ پٹی ءِ دمگ ءَ زیتون ءَ چار مردم شہید بوتگ۔ کلات ءَ مسافر بس ءِ سرا تیرگواری ءِ ویل ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ مقدمہ ایس ایچ او سی ٹی ڈی خضدار ءِ مدیت ءَ درج کنگ بیتگ۔ مقدمہ ناشرکاری، کوش، کوشی گامگیج ءَ ہوار اے دگہ دفعات ہوار کنگ بوتگ اَنت۔ زانگ بہ بیت، گوستگیں روچ ءَ بوتگیں ارش ءَ سئے مردم بیران، بازینے ٹپی بوتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، صوبہ ءِ مزنیں وانگجاہ ءِ نظام گہتر جوڑ کنگ ءِ واستہ جوانیں گامگیج زورگی اِنت۔ درستیں سرکاری یونیورسٹیانی سینیڈکٹ ءُ چکاسانی پہ وہد ءَ گرگ ءِ واستہ کڈنی دیگ بوتگ۔ اے درگت ءَ ہچ وڑیں کوتاہی اوپار کنگ نہ بیت۔ کوئٹہ ءِ دمگ کچلاک ءَ ناشناسیں مردمے لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا لاش ءَ 10 ءُ 15 روچ کوہن اِنت۔ آئی ءَ گوشتگ جسم ءِ بازیں بار کچکاں وارتگ اَنت، لاش پجار ءِ واستہ سول ہسپتال ءَ برگ بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت ویل ءِ پٹ ءُ پول کنگ بیگ ءَ اِنت۔ کلات ءِ دمگ شیخ حاجی ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ دو مردم بیران، آہانی پجار سجاد احمد جتک ءُ مزار خان ءِ نام ءَ چہ بوتگ۔ پولیس ءَ لاش ءِ پجار ءِ واستہ سول ہسپتال کلات ءَ سر کتگ، ویل ءِ گیشیں پٹ ءُ پول کنگ بیگ ءَ اِنت۔